الله قرآن نه وایي ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. دینو او د هغه د سپیانو خدای حامی او ناصر شي. سبحان الله. خپل په دې روډونو کې زموږ روانه کړه دا په لاندې. شامل دی او دا د ټولو پیغمبر دی، د چا څه ذاتي مسله نه ده، د چا څه د کور، د چا څه د لیډر مسله نه ده، د رحمت للعالمین صلی الله علیه وآله وسلم د عزت او د ناموس مسله ده. دا جلسه مبارک دا مدرسې کې طلباء ان شاء الله راغلي دي، ورسره علما راغلي دي. صحابه کرام غمجنه دي چې دغه بیبي ته به څنګه وایو چې دا به یو زوی هغه چې کوم دی شهید شو.